اسان ٿڪي نه پيا وڃون، اسان ناهي ڪمايو، تون ڪمايو آ، بس ائين نه، اسان ناهي ڪمايو، ها بس ڪم هن ڪيو آ، سران پنج ڪيون اٿئي، وري پاڻي به هن کي پيا. پاڻي به ڀري هنن کي وڃي مان ڏيان وڃي ڪيان. پوليس ڪاڏي هليو وڃي؟ ها پوليس پوليس پوليس، پوليس پوليس۔ هيڏي اچ، هيڏي اچ، هيڏي اچ چو۔ پوليس آئي ٿي۔ اڙي پوليس آئي آ ته ڀلا پوء تون ڀلا خون مون ڪري آيو آهين ڇا؟ نه، مان ته مزوري تي ويو هوم۔ پوء ڇو ٿو ڏني ايڏو؟ آئي هوندي ڪو پاڙي ٻاڙي ڏي ڪنهن اسان۔ هيڏي نڪري چو، وار گهٽ ڪيو، ٻاهر نڪري چو۔ هيڏي بيهو، سائيڊ ۾ بيهو۔ هوڏي ٿي بيهو۔ ڇا آهي صاحب، خير ته آهي؟ هوڏي ٿي بيهو۔ هلو۔ ڳالهائي ته ڳالهائي ته مان کي ڀؤ ٿو رهندو۔ ها بي، ڇا مسئلو؟ ڪير جوان هو؟ ابا مان جمال آهيان، هي دوست ٻرڙو آ۔ نالو اٿائين توهان جو؟ منهنجو نالو راجا مير حسن۔ توهان جو نالو؟ هي ڇا پيٽ ٻيٽ ۾ سور آيا؟ ڇڏ هن کي، پٽو وسري ويو آ گهر۔ ها۔ راجا۔ جي۔ هي مير۔ اڇا، ڪڏهن ڪڏهن رهندا آهيو هتي؟ هتي اسان کي تقريبن سال ٿيو آ۔ سال ٿيو آ؟ ها۔ مان کي اطلاع نه ڪيو اٿو توهان رهون ٿا هتي، ڪيو اٿو اطلاع ٿاڻي تي ڪڏهن به؟ هاڻي ٿاڻي تي اطلاع ڪرڻ جي معنيٰ جڳهه وٺجي مسواڙ تي ته معنيٰ ٿاڻي تي اطلاع ڪجي۔ باقي ڇا هي ڇڙا ائين رهندا آهن ڇا ڀلا؟ ڇڙا آهي مالڪ، اطلاع توهان کي ڏين اسان ڪيئن ڏيون؟ ڪرايو گهڻو آ؟ ڪرايو 1500 اٿو۔ 1500 ڀريندا آهيو؟ ها مهيني۔ جاء تنهنجي آهي ڇا؟ سڌو ٿي بيهه۔ ڀلا ڪنهن ڪمپلين جاء واري ڪئي آهي ڇا؟ سائين ڪيس آ توهان جي مٿون وڏو، مان کي خبر پئي آ توهان هتي چرس به هلايو ٿا ۽ جوا به ماڻهن کي کيڏايو ٿا، ان کان علاوه اڃا وڌيڪ جيڪو آ ٻيو به ڪم آهي اهو مان نٿو ڏسي سگهان، اهو به ڪيو ٿا۔ بهرحال اها صاحب ڪهڙي، اها بيماري ڪهڙي آ؟ هي پٽو وسري ويو آ گهر، چيو مائي۔ ها۔ اصل ڳالهه اها آهي نه اسان چرس کپائيندا آهيون نه هيروئن کپائيندا آهيون نه جوا هلائيندا آهيون. اسان اهي ٻه ڄڻا آهيون، هڪڙو دوست ٻيو آ اسان جو، اهو ماني وٺڻ ويو آ، سمجهي؟ ٿلهو ٿلهو۔ ها، اهي ٽي اسان هتي رهندا آهيون۔ مڇان وڏيون اٿس۔ اسان محنت مزوري ڪندا آهيون، سر تغاري ڪندا آهيون بابا، اسان اهو غلط ڪم نه ڪيو آ مان سڀ ڪڏهن۔ ڪجهه سمجهان ٿو، اهو جيڪو توهان سان ٽيون رهي ٿو نه ٿلهو، جيڪو مڇان وڏيون اٿس، ماني ماني هيٺو وٺندو آ، مان ان کي روز ڏسندو آهيان، اهو ته وڏو وڏو ڌاڙيل اهو آ۔ بابا اهو ٺيڪيدار آ، ڌاڙيل ڪاٿي آ؟ اهو ٺيڪيدار ٺيڪا اهو کڻندو آ نه، اسان اهو آهي مزور ڪاٿي؟ اهو آهي ڪاٿي؟ فون ڪريس۔ اهو ماني کڻڻ ويو آ۔ بابا هاڻي تلاشي ڏيندم مان ڪمري جي۔ ها ڀلي تلاشي ڏي تون۔ تلاشي ڏي وڏي وڏي۔ پهريون کيسن جي ڏيندم، پهريون کيسن جي۔ ڪيئن اچي، تون وڃيس نه گڏ، متان پاڻ ڪا شيء رکي ته پوء۔ هيڏي مون سان ڳالهاء، قانون سان ڳالهاء، ڇا تون کيسي جي تلاشي ڏي پهريون، ڇا ٿي ڪڍ مانس سامان ڪڍ ٻاهر. هي پاسيرو ڇو ٿو ٿئين، ڪن ڀڳل ٿي ڇا؟ ڇا هي ڪاپيون آهن، ڪارڊ، ٻي موبائل؟ ٻي وٺي ڏني آهي ته ٻي ڪونهي۔ اڙي ٽچ موبائل هوندئي نه ڇا ڀلا اڄڪلهه؟ آهي يار، مزدور آهيان مان، ٽچ موبائل مان کي هلائڻ ئي نه ايندي آهي، مان هي به الائي ڪيئن هلايان ٿو۔ اڄڪلهه جيڪو گڏهه گاڏو هلائي ٿو ان کي ٽچ موبائل، جيڪو ٻيو ته ڇڏ، جيڪو ريڙهي ۾ گند ڍوئي ٿو نالي جو ان وٽ به ٽچ موبائل، تو وٽ ناهي؟ ناهي نه، پوء غريب آهيان ڀلا ڇا، هاڻي وري قانون اهو ڪڍيو آهي ڇا؟ مسئلو ڇا آهي اسان کي ابا مسئلو ٻڌاء۔ تون پنهنجي تلاشي ڏي، کيسي مان سامان ڪڍ، پوء توکي ٻڌايان ٿو مان هر شيء، تون کيسي مان سامان ڪڍ۔ قانون کي تان مذاق ڪري سمجهي ويا، بس ڇڙا ٿي رهو ٿا۔ بابا هيڏي ڪر ڏسان، ٻيو بٽون ڪاٿي آ؟ بٽون بٽون هي ٻي ابا ٻه موبائليون۔ ها ٻه موبائل آ، ٻه نمبر ڪم آ تنهنجو۔ بابا ناهي ٻه موبائليون معنيٰ ٻه نمبر ڪم، معنيٰ هن تي جيڪو آ سو سادن سان ڳالهائڻ، هنن تي جيڪو آ سو ٻه نمبر ماڻهن سان ڳالهائڻ۔ نه بابا اهڙو ٽين به هوندي۔ ڪجهه ناهي، هاڻي ڪا شيء ناهي، چولو لاهي ڏيانء چئين ته تو وٽ پوليس وارو آهيان ڇا؟ ناهي يار ناهي، ڪجهه به ناهي، مان هڪ نمبر آهيان، هڪ موبائل آ، مان کي ڏي نه مان وڃان نه۔ مان کي خبر آ تون ڪيترو هڪ نمبر آهين، بٽون ڪڍ۔ پئسا ڪانه اٿو ڇا پئسا؟ هو موبائل ان جي ڪري ورتي آ جو گهر ڏي ڳالهائيندا آهيون ويڊيو ڪال تي۔ وٺ هن ۾ جيڪي آهن کڻي وڃ وٺ۔ هاڻي بٽون موبائليون سڌو ٿاڻي تي مان پيش ڪندم، اتي جيڪو آ توهان اچي ڪري. اڇا شناختي ڪارڊ ڪاٿي آهن؟ تون اتي چيڪ ڪر نه۔ شناختي ڪارڊ ڪاٿي آ؟ شناختي ڪارڊ هن موبائل ۾ ٿي۔ اڇا هن ۾ آ۔ ها۔ توهان اتي اچي ڪري پنهنجو جيڪو آ سو ايڊريس به لکايو، نالو به لکايو، ڳوٺ به لکايو، ڪاٿئون جا آهيو ته پوء هي توهان کي سامان ملندو. هي اسان کي تيستائين مان سامان وڃي ته ڏي نه گهٽ ۾ گهٽ اسان اچون ته سهي نه. ٿاڻي ۾ رکندم. ڪم ٿو ڪري هي ته مان کي لڳي ئي. بابا ڪجهه به ناهي صاحب ٿورو. تنهنجي وارن مان مون کي لڳي ٿو تون وڏو فشني آهين. ڳالهه ٻڌ 2 رپيا خرچي ڏيون ٿا باقي ڇو ٿو پوء. آهستي ڳالهاء ڪو ٻڌي نه. ڇا ٿو چوين مري مان ڇا ائين رشوت وٺندو آهيان. نه صاحب تان معتبر ماڻهو آهيو هاڻي گهڻا اٿس پئسا؟ بس تون 2 رپيا وٺ جان ڇڏائي نه بس دير ڇو ٿو ڪرين. ها بس ملي وئي. هي ماڻهو ڀلو آهي نه، ڳالهائبو آهي ائين اخلاق سان ڳالهائبو آهي نه. بيهه هڪڙو منٽ، تنهنجو بٽون هيو نه، ٻيو ڇا هئي؟ اڇا هي سامان هيو تنهنجو. ڏس اهڙا ماڻهو آهن جيڪي پاڻ کي صاف رکندا آهن. مان هلان صاحب؟ ها تون هل. مان صاف ماڻهو آهن نه، اهڙا صاف ماڻهو. تون هيڏي هيڏي هيڏي، تنهنجا وار به جيڪي آهن نه بشني ڪٽ آهن. پئسا گهڻا ٿي کيسي ۾؟ گهڻا ڏي؟ 1000 ڏي بس. ڪجهه ٻه موبائل هاڻي ڇا ڀلا ائين؟ ٻه موبائل موبائل ته مان جون پئسا ته مان ڀريا. تنهنجون ته ٻنهين جي ڪميشن ڏي نه هرون ڀرون صاحب کي به ڏيڻو آهي نه حصو. 500 ڏي نه جان. هل ڏي بابا گم ٿي جان ڇڏائي ٻئي هنڌ وڃڻو آهي ڀائي. ٻيهر ائين نه رهندا ڪيو ائين اڪيلا اڪيلا. فيملي آهن ٿا ڪيو ٻيهر. ٺيڪ آهي نه اڄ ڇڏيانو ٿو. بس ٺيڪ آهي. ٻيهر مان نه ڇڏندومانء. معنيٰ هاڻي. ٿورو ڳالهاياسين نه اوڙو پاڙو ٻڌي رسين. هاڻي به ڳالهه. اڄ ڇڏيانو ٿو ٻيهر نه ڇڏندومانء ڪڏهن به. هاڻي ڳالهه ٻڌ مسئلو نه آهي نه هاڻي. نه نه دل چاهه سان رهي پوء هيڏي اڃا به ٻه ماڻهو ٻيا به وٺي آ سڀاڻي راء. پڪ. جو انهن کي به خرچ ڪرڻو آهي. ڀلي تون هاڻي 6 مهينا رهو. معنيٰ خرچي تي. ڇا ڪيو پيٽ جو هڪ پٽو به ڪونهي. هڪ مسئلو توسان وڪڙ ٿي آ. ڳالهه اها آهي پٽو وسري نه ويو آ. پئسو ڪونهي پٽو وٺون. سمجهه نه. چلو پٽو ته سرڪاري ملندو آ. اڙي اسان ڪهڙا سرڪاري منهنجو مطلب نه منهنجو مطلب سمجهي نه ٿو. سرڪار حالي خطري ۾ آ ڪرڻ جي خطري ۾ آهي نه مهانگ جي ڪري حالي سرڪار هر شيء بند ڪيو آ. معنيٰ حالي سرڪاري ڊيوٽيون ووٽيون جيڪي آهن انهن کي سامان ڏيڻ بند ڪيو اٿئون. هلاء وري قانون سان ڳالهائين ٿو. مان وري سمجهان پيو ته سرڪاري ناهي. نڪران ٽيم سان سمجهي نه وڃي اسان پاڻ چور. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائڪ ضرور ڪيو مهرباني.